ساچ ماہانہ دیوان ءِ سرحال زندگ ءِ شرپ۔ شرپدار ڈاکٹر بیزن صبا۔ مارچ 2021۔ ڈاکٹر بیزن صبا اے وہدی بلوچی اکیڈمی کوئٹہ ءِ کارگشاد انت۔ آئی ءِ بلوچی زبان ءِ ہزمت ءِ پڑ رجانکاری انت۔ بیزن صبا 1975 ءَ کیچ ءِ میتگ عمری کہن ءَ ودی بیتگ۔ آئی ءَ وتی بنداتی وانگ چہ سامی ءُ شہرک ءَ دربرتگ۔ 1992 ءَ چہ ڈگری کالج تربت ءَ ایف ایس سی کتگ ءُ رندا چہ بی ایم سی شال ءَ ایم بی بی ایس کنگ ءَ پد 2006 ءَ ایف سی پی ایس ءِ جراحی ءِ گیشتریں میڈیکل سندے گپتگ۔ چہ جراحی سند ءِ گرگ ءَ پد آئی ءَ 2007 ءَ ماں سول اسپتال تربت ءَ اسپیشلسٹ ءِ جھت ءَ کار بندات کتگ ءُ داں 2010 ءَ آ ہمودا بوتگ۔ آ اولی ایف سی پی ایس ڈاکٹر انت کہ سول اسپتال تربت ءَ سرجن ءِ کارے کتگ ءُ ہرچ وڑیں آپریشنے کتگ۔ چہ آ پد آ عمان ءَ شتگ ءُ داں 5 سال ءَ مسقط ءِ مزنیں اسپتال خولہ ءَ کارے کتگ۔ اے وہدی آ بولان میڈیکل کمپلیکس اسپتال ءَ اسسٹنٹ پروفیسر انت۔ لبزانک ءِ پڑ ءَ آئی ءِ حب ءُ واہگ چہ 1990 ءَ بندات بوتگ۔ چونائی ءَ آئی ءَ را اسکول ءَ وانگ ءِ وہد ءَ ماہتاک ءَ نبشتہ کنگ ءِ حب ءُ واہگ بوتگ، بلے آئی ءِ بنداتی سکین دیوک ڈاکٹر فضل خالق، عبید شاد، ممتاز یوسف ءُ غنی پرواز بوتگ انت۔ آ وہد ءَ تربت کالج ءَ ادبی چاگردے بوتگ، لٹریری سوسائٹی است بوتگ۔ کالج ءِ میگزین درکپتگ، ناگمان، اے آر داد، ارشاد پرواز، زبیر مختار ءُ ایدگہ لبزانکی سنگت بوتگ انت۔ چہ سجہیناں گیش واجہ غنی پرواز سک باز ایکٹیو بوتگ۔ پدا سنگت لبزانکی مجلس ءُ لبزانکی کاروان ءِ دیوان بوتگ انت کہ ایشانی ہواری ءَ بلوچستان اکیڈمی جوڑ بوتگ کہ آئی ءِ بنگیجی کاراں ڈاکٹر بیزن صبا ہوں ہوار انت۔ ڈاکٹر بیزن صبا ءَ بندات ءَ پٹ ءُ پول ءُ زہگانی سرا کار کتگ، پدا آزمانک کاری کتگ کہ آئی ءِ آزمانک بازیں ماہتاکاں چاپ بوتگ انت۔ آئی ءَ وتی نودربری ءِ زمانگ ءَ ریڈیو کوئٹہ ءُ تربت ءِ بلوچی برنامگاں کمپیئرنگ ہوں کتگ، بلے رندترا آئی ءَ سجہیں دلگوش رجانکاری ءِ نیمگ ءَ داتگ۔ اے وہدی آئی ءَ پنچ میان استمانی گدار چہ انگریزی ءَ رجانک کتگ ءُ شنگ بوتگ انت کہ آہانی توکا دی اسٹرینجر، سدھارتھا، دی ڈیتھ آف ایون ایلیچ، دی کیسٹل ءُ 1984 ہوار انت کہ اے میان استمانی لبزانک ءِ سکیں نامداریں گدار انت ءُ منتگیں لبزانت البر کامیو، ٹالسٹائی، جارج آرویل ءُ کافکا ءِ کلاتیں نام انت کہ بلوچی لبزانک ءِ وانوک ءُ واہگداراں باز ساڑاتگ انت۔ ایشانی سرا ایم فل ءِ اسٹوڈنٹ عقیل احمد ءَ ٹرانسلیشن شفٹ ءِ نام ءَ وتی ریسرچ نبشتہ کتگ۔ ڈاکٹر بیزن صبا ءَ بلوچی رجانکاری ءِ توکا چہ انگریزی ءَ تچکا رجانک ءِ روایت ءَ را دلبڈی داتہ ءُ دیما برتہ۔ ایشی ءَ ابید آئی ءَ پہ زہگاں یک کتابے پنت کسہ ءِ نام ءَ نبشتگ۔ بلوچی گیدی کسہانی کتابے مورگ ءِ نام ءَ چہ بلوچستان اکیڈمی تربت ءَ چاپ بوتگ۔ آئی ءِ اولی کتاب سچکان ءِ نام ءَ میان استمانی آزمانکانی بلوچی بدل انت کہ 2006 ءَ شنگ بوتگ۔ ڈاکٹر بیزن صبا وتی بازیں دزگٹیاں ابید ہوں پہ بلوچی زبان ءَ وہد کشگ، پہ نوکیں دور ءِ ورناہاں زبان دوستی ءَ یک سکین ءُ دلبڈی، آئی ءِ اے سپر برجاہ انت ءُ ما امیت کشیں کہ دیمترا ہوں پہ بلوچی لبزانک ءَ انچیں کار ءُ میلاں ردوم دنت ءُ جوانیں آسرے ءَ سر کنت۔ شنگکار، ساچشت ادبی چاگرد، ساچ۔